اتقال أب أفكار لبخان تقاهاي اسمعت تنحنا نسبكو قال نتيو اسي قال منحن ميديا امبارسي امنت كمسمعيا مسمعون بغار كريستوس أب وأول ومنفس قدوس هذا أملاك أمين. قدامي ساموئيل معرف 15 كفو لحدا كم سيبل ساموئيل دمان سأل قبل على حزبه إسرائيل نغوس كتكون كقبعكا እግዚአብሔር ንዓይ ለኣኸኒ ሕጂ ኸኣ ነቲ ዳሃይ ቃል እግዚአብሔር ስማዕ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ከምዚ ይብል ኣሎ ንእስራኤል ካብ ግብፂ ክድይብ ከሎ እቲ ኣማሌቅ ኣብ መንገዲ ጸኒሑ ዝገበሮ ዘኪረዮ ኣለኹ ሕጂ ኺድ እሞ ንኣማሌቅ ተዋጋእ እዩ ዘለዎ ዘበሎ ኩሉ ድማ ፈፂምካ ኣጥፋእ እዩ ኣይትንሓፎ ግናኸ ካብ ሰብኣይ ክሳዕ ሰበይቲ ካብ ቆልዓ ክሳዕ ህፃን ካብ ብዕራይ ክሳዕ በጊዕ ካብ ገመል ክሳብ ኣድጊ ቅተል ሽዑ ሳኦል ነቶም ህዝቢ ኣኽቲቱ ኣብ ጥላይኦም ቁፅሮም 200,000 ኣጋር ሰብ ይሁዳ ከዓ 10,000 ኮኑ ሳኦል ድማ ናብ ከተማ ኣማሌቅ መፀ ኣብ ለሲ ከዓ ድብቕ ገበረ ሳኦል ድማ ንቄናናውያን ንስኻ ንኩሎም ደቂ እስራኤል ካብ ግብፂ ክድይቡ ከለዉ ምሕረት ጌርካሎም ኢኻ እሞ መሳታቶም ከየጥፋእኩምሲ ኺዱ ካብ ማእከል ኣማሌቃውያን ተፈሊኹም ውረዱ በሎም ቄናናውያን ከዓ ካብ ማእከል ኣማሌቃውያን ኣግለጹ ሳኦል ድማ ንኣማሌቃውያን ካብ ሓዊላ ክሳዕ እታ ኣብ መንፅር ግብፂ ዘላ ሹር ሰዓሮ ንኣጋግ ንጉስ ኣማሌቃውያን ከዓ ብህይወቱ ሓዞ ንብዘሎት ህዝቢ እውን ብስሕለት ሰይፍ ፈፂሙ ኣጥፎ ሳኦልን እቲ ህዝብን ግና ንኣጋግን ነተን ዝበለፃ ኣባጊዕን ኣሓን 2 ወለድ ዘበላ እንስሳን ገንሸልን ጽቡቕ ዘበሎ ኩሉን ከጥፍእዎ ኣይፈተወን እሞ ንሓፍዎ እቲ ንዑቕን ዘይጠቅምን እንስሳ ግና ፈፂሞም ኣጥፍእዎ ሽዑ ሳኦል ካብ መስዓበይ ተመሊሱ ዘረባይ ስለ ዘይፈጸመ ንዕኡ ብምንጋሰይ እትዓስ ኣለኹ ዝብል ቃል እግዚአብሔር ናብ ሳሙኤል መፀ እዚ ንሳሙኤል ኣጓሃዮ እሞ ለይቲ ብምልእታ ናብ እግዚአብሔር ተማህለለ ሳሙኤል ድማ ንሳኦል ንግሆ ክረኽቦ ኢሉ ዋንጊሁ ተንስአ ሽዑ ከዓ ንሳሙኤል ሳኦል ኣብ ቀርሜሎስ መፂኡ ኣሎ እንሆ ድማ ንዕኡ ዝኸውን ሓወልቲ ኣቂሙ ዘይሩ ድማ ተሳጊሩ ናብ ጊልጋል ከዓ ወሪዱ ኣሎ ኢሎም ነገርዎ ሳሙኤል ድማ ናብ ሳኦል መፀ ሳኦል ከዓ ንስኻ ብእግዚአብሔር ብሩኽ ኩን ኣነ ቃል እግዚአብሔር ፈፂመ ይበሎ ሳሙኤል ግና እዚ ኣባጊዕ እምቤዕ ክብላ ኣሓ እምባሕ ክብላን ናቑኤን ብእዝነይ ዝሰምዖ ዘለኹ ደኣ እንታይ ይበለ ሳኦል ድማ እቶም ህዝቢ ካብ ኣማሌቃውያን ዘምፅእወን ካብተን ኣባጊዕን ኣሓን ዝፀበቓ ንእግዚአብሔር ኣምላኽካ ምእንቲ ክስውኡ እውን ኢሎም እዮም ዝነሓፍወን እየን ነተን ዝተረፋ ግና ፈፂምና ኣጥፊእናየን ኢና በለ ሽዑ ሳሙኤል ንሳኦል እግዚአብሔር ሎሚ ለይቲ ተዛረበኒ ክነግረካስ ፅናሕ በሎ ንሱ ከዓ ተዛረብ በሎ ሳሙኤል ድማ ንስኻ ኣብ ዓይንኻ ንእሽተይ ከለኻ ንስኻ ሓለቓ ነገዳት እስራኤል ዶ ኣይኮንካን እግዚአብሔር ድማ ኣብ ልዕሊ እስራኤል ንጉስ ክትከውን ቀባእካ እግዚአብሔር ከዓ ኪድ ነቶም ሓጣን ኣማሌቃውያን ፈፂምካ ኣጥፋእዮም ክሳዕ ዝውድኡ ድማ ተዋጋእዮም ኢሉ ንመንገዲ ሰደደካ ስለምንታይ ኢኻ ብሃይ እግዚአብሔር ዘይሰማዕካ ስለምንታይ ከ ናብቲ ተዘምተ ተወርዊርካ ኣብ ቅድሚ እግዚአብሔር ክፉእ ዝገበርካ በለ ሳኦል ድማ ንሳሙኤል ብሃይ እግዚአብሔር ሰሚዐስ በታ እግዚአብሔር ዝለኣኸኒ መንገዲ ኸይደ ንኣጋግ ንጉስ ኣማሌቅ ኣምፂእዮ ኣለኹ ንኣማሌቃውያን እውን ፈፂመ ኣጥፊእዮም ግናኸ እቲ ህዝቢ ኻባታትን ተዘምታ ኣባጊዕን ኣሓን ካብቲ ሕሩም ዘትፀበቐኒ እግዚአብሔር ኣምላኽካ ኣብ ጊልጋድ ክስዋኣሉ ኢሉ ወሰደን በሎ ሳሙኤል ከዓ ንእግዚአብሔርሲ ዝሓርር መስዋዕቲ ሕሩድን ከም ምስማዕ ድሃይ እግዚአብሔር ገይሩ ዶ ይሕጉሶ እዩ እንሆ ምስማዕ ካብ መስዋዕቲ ፅን ምባል ድማ
كاب سبحي دعول يبلت كبرني እግዚአብሔር አምላክና ይሁን ንጸልይ ቅዱስ ናይ ዘላለም አምላክና ተመስገን ነመስግነካ ኣለና አቦዬ ነውሎም ድማ ምግላጽ ቃልካ ትበና ወአቦ እቲ ኣብዚ ቃል እዚ ተጻሒፉ ዘሎ ምስጢር ከነስተውዕሎ ክንክእል ይዕንትና ክኽፈት አቦ ንጸልይ ኣለና ወአቦ ከምቲ ኣብዚ ቃል እዚ ተጻሒፉ ዘሎ እግዚአብሔር زحرر مسوأتي حردن كم مسمع لهاي እግዚአብሔር ገይሩዶ ይحጉሰይ ወአቦክን እዘዘካ ነቲ ንሰምዖ ምእዛዙ ክንክል ጸጋ ከተብዛሐልና ንጸልያለና ነቲ ግበርዎ ዝተባሃልና ክንገብሮ ነቲ ኣይተተንኪዎ ዝተባሃልና ድማ እግዚአብሔር ክንሓድጎ እንሆ ምስማዕ ሲልዎ ካብ መስዋዕቲ ጽን ምባል ድማ ካብ ስልሒ ደዓውል يبلد صحفي أبو لومي مئزاز كابانا كمزح لومي كنزازكا لومي لبنا فاتي وابكن ميخا كنبركخ أبو تلقانا نتصلي علينا لازم شيء تزي مقلات كالكا أب حد حدنا يبزح وأبو بزي أبزق على زي تصويرو تقلت زلو عبي مستير لومي بعنتنا بريهو في أبير تيزلو وملغتنا عنا انتاي مخوانو كنستوعل انت لبونا نايكفت وأبو بمئزاز كنخبرك بمئزاز كنقلقلك أبو هتقفنا نتصلي علينا سلازي تقبل لنا رجمنا نمسكنك اسم أبون والدن أنفس قدسن حد أملاخ آمين بتعزاز النت بمقلقال نجزيان بخير بمقلقال نجزيان بخير بمئزاز نجزيان بخير أمون بمخان مقلقال نقويتا بتعزاز النت مقلقال كبرني እግዚአብሔር ካብ መስዋዕቲ ምእዛዝ ይሓይሽ ካብ ስብሒ ድዑልካ ምስዓብ ይበልጽ ከም ኢልዎ ካብ መስዋዕቲ ሕሩድን ከም ምስዋዕ ዳሃይን ገይሩዶ ንእግዚአብሔር ይሕጉስን ነው ምስማዕ ካብ መስዋዕቲ ኢሉ ጽን ምባል ድማ ካብ ስብሒ ድዓውል يبلد كم مسوأتي مئزاز يحيش يحواتي كاب سبحي تعولك نجزي أبيهر مسعى نجزي أبيهر أسر من مللاس كبر نجزي أبيهر أملغنا يخو سلزم بعرف تمعتوي حسابي لتمولو معرف زنبب كوه حدا نتصرس اللي متان كهلوانا نسو دماء أمونغو سامعيل ساولن زنبر مزررا متدع تملكتنا كافتي خقبرو زلوا كافتي زتبهلو وزاي نسو نعقو بزي مسلو قنع كوينو بزي ترأيو دمس هزبي سميعو نتي هزبي كقلقلو محسابو كابتنا እግዚአብሔር ድምጽ ንላዕሊ ናይቲ ህዝቢ በሊጹ ተመዘወሪ ህይወት ክርስቶስ እግዚአብሔር ክኸውንና ተገበኦ ግና ክቶም ህዝቢ ክንድኡ ምልኪ ከም ዘለዎም ክንድኡ ክዝውርዎ ከም ዝኽእሉ ካብኡ ሓሊፉ ነቲ እግዚአብሔር ዝበሎ ቃል ብዘይ ምእዛዝ ክምለስ ከሎሞ እግዚአብሔር ከዓ ከም ዝተቆጠዐ ብኡባህ ከም ዘይበሎ ሳሙኤል ሊኢኹ ጉሂው ከም ዘሎ ክነግሮን ከሎ ንእግዚአብሔር ከም ዝበደለ ድማ መጺኡ ከመልክተሉ ከሎ ዝቃል እዚኣ ተዛሪቡ ንእግዚአብሔር ሲ ዝሓረር መስዋዕት ሕሩድን ከም ምስማዕ ዳሃይ እግዚአብሔር ገይሩዶ ይሕጉሰ ምናልባት ብደረጃ መስዋዕቲ ብደረጃ ንኣምላኽ ዝቐርብ ኣምልኾ ኢልና ክንሓስብ ከለና ገለ ካብቲ መስዋዕቲ ክኸውን ይኽእል ግን እግዚአብሔር ዝሕጉሶ እንታይ ግን ኣምላኽ ባህ ዘብሎ እንታይ ምስማዕካ ኢልዎሲ ጽን ምባልካ ኢሉ ካብ ስብሒ ደዓወልካ ይበልጽ ስለዚ ንሱ ክብል ደለ ካብ መስዋዕቲ ምእዛዝ ትዝበለጸ እዩ ካብ ስብሒ ደዓወል ንላዕሊ ድማ ኸኣኒ ንእግዚአብሔር መስዓብ ንእግዚአብሔር ኣሰሩ ምምልላስ ንዕኡ رأسها فقط كل امتناخا مجزأ كاب كله نلعلي قبل ذلك إجابه المسكن سلازم بقى إجابه المسكن سبات بزحت سبات بهوت نأملاخ
ከገልግልዎ ንእግዚአብሔር ባረቱ ኮይኖም ክርከቡ ይደልዮም ድሌቶም ምሉእ ዝኸውን ዝብህግዎ ኣብ ቅድሚ ኣምላኽ ክሰምር ዝኽእል ግን ኣገልገልቲ ሓቂ ተባሂሎም ክፍለጡ እንተደኣ ኮይኖም ኣገልግለቶም ኩሉ ነገሮም ብተኣዛዝነት እዩ ክጅምር ዘለዎ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ኩሉ ሰዕ ብዛዕባ እንገብሮ ነገር ጥራይ ኣይኮነን ተገዲሱ ኣትኪሩ ዝጥምተና እንታይ ደኣ ነቲ ንሱ ዝደልዮ እንተ ደኣ ንገብር ኮይና ድማ በዝባህ ይብሎ እግዚአብሔር ይመስገን ስለዚ ምእዛዝን ንዕኡ ምስዓብን ሓደ ካብቲ ብሉፅ ናይ ተኣዛዝነት ህይወት ምህላዊ ኣብ ህይወት እግዚአብሔር ይመስገን ስለዚ እግዚአብሔር ከም ተቀድማ ቢለ ዝበልክዎ እቲ ንገብሮ ነገራት ጥራይ ኣይኮነን ዘተኩር ናብኡ ጥራይ ኣይኮናን ይዕንቱ ዝጥምታ ነቲ ንሱ ዝደልዮ ባሂሉና ብፈቃደኝነትና ተኣዚዝና ኣሜን ኢልና ክንፍጽሞ ድማ ይደሊ እግዚአብሔር ይመስገን ስለዚ ተኣዛዝነትና መሰረት ናይ ተኣማንነት ህይወት ኣብ ኣገልግሎትና እግዚአብሔር ይመስገን ገለ ካብቲ መሰረታዊ ነገር እግዚአብሔር ዝደለዮ ነገር እንተ ደኣ ነይሩ ኮይኑ ብሰኦል ምእዛዝ እዩ ኣብቲ ፅሑፉ ምልስ ኢልና እንተ ደኣ ርኢና ብዛዕባ እዚ ሓሳብ እዚ እዩ ዘካፍሎ ብዛዕባ እዚ ሓሳብ እዚ እሙን ኮይኑ ክርከብ እዩ ዝምዕዶ እግዚአብሔር ይመስገን ምናልባት ሎሚ ኣብ ብዙሕ ኣገልግሎት ክንህሉ ንኽእል ኢና ኣብ ብዙሕ ንጥፈታት ናይ ቤት እግዚአብሔር ንዓይ ክንከውን ንኽእል ኢና ብዙሕ ፅቡቕ ሰናይ ተግባር እውን ክህልወና ይኽእል እዩ ህይወትና በዚ ነገር ዝተመልአ ኮይኑ ክርከብ ይኽእል እንተኾነ ግን ብትእዛዝ እግዚአብሔር ክኸውን ተዘኪኢሉ ብሓሳብ ኣምላኽ ይፍጸም ከም ዘሎ እንተ ደኣ ዘየረጋጊፅና ድምፂ ኣምላኽ ሰሚዕና ክንገብር እንተ ደኣ ዘይክኢልና فقد أملاخ زي كخون كم زخيل راح برئسنا نقوي زلنا سبات كوينا خلقا نخيل سلازي تسن مبال أقداسي بسمع كاب مسواتي تسن مبال دما كاب سبحي العاول زبلو نزي سلازي فقاد يجزي أبيهير انتاي مخانو كتفلتو خدك أقلقلوت كاب بأموننا تابكن مجزابير باه زبل مسوات خوينو كركب أملاخ كا نتوسز بلو سميع كا مقبارو كتكيل نتعزاز النت ناتكازلو كل ملكي أبخا جزيئو كريئو جدا لنقر مجزابير نفقادو ندمتو سميع كا كم فقادو كتقبرو كم فقادو كتمالالس كتكيل انكال لخاين جابير مسك تلز كل أقلقلوتنا كل سناي تجواراتنا كل تابيت كريستيان زلونا نتفتات بتعزازنتنا بملؤ أملخنا يجزي أبيخير بملؤ مقطع منفس قدوس بملؤ فقاد جزار سنا هيبنا كن في تسمو كن جلجلو يجزي أبيخير يدلينا كبير مسك إن مبالغن ساكن دي أبي مخانو أبس تاريخ زي تماهرنا نتزبها لك أدهبو هيبكا نسمع نتزبها لك أتكويركا مقلا نايب حكي انت دعا لومي كاب كمزا مسألة مسواتيني جزابي خير بمئزاز كنخبروينا ناملاخ كنصعبوينا زبل ناي وشتاوي تأزاز النتسا وشتنا اللو خينو جزابي المسكن كنت حادة تأزاز النتنا كل جزي ناملاخ زلنا فقري زجلت እግዚአብሔር መስከን ንእግዚአብሔር ዘለና ፍቅሪ ካብ ንገልጸሉ ሓደ ተኣዛዝነትና እዩ ክብርን እግዚአብሔር ኣብ ወንጌል ዮሐንስ እንተ ደኣ ኣንቢብናዮ ምዕራፍ 14 እተፍቅሩኒ እንተኾንኩም ሲ ትእዛዛተይ ሓልው እዩ ዝብል እግዚአብሔር መስከን ስለዚ ሎሚ ብሓቂ ንእግዚአብሔር ክንእዘዝ ከለና ህይወትና بتسو زبلون تدعى تمئزز كوينا እግዚአብሔር مسكن ناملاخ زلنا فقري زغلص مخانو كنفلطو اذا حساب زي كنردو باهيب لنا እግዚአብሔር مسكن يسوس ناملاخ زلاتنا فقري بتعزازنت كمتغلصي بهيرونا فقر املاخ
فقر እግዚአብሔር ንምርካብ ኣይኮንናን ንእዘዝ ንዕኡ ስለንፍቅሮ ኢና ንእዘዝ ክብሪ ንእግዚአብሔር ኣምላኽና ይኹን ንክርስቶስ ንእግዚአብሔር ስለንፍቅሮ ኢና ንእዘዞ ቃል እግዚአብሔር ተፍቅሩኒ ተኹምሲ ትእዛዛተይ ሓልው ስለዝብለና ክብሪ ንእግዚአብሔር ኣምላኽ ይኹን ስለዝሎም ልብና ክንሪኦ ልብና ክንምርምሮ ንኣምላኽ ብፍቕሪ ወላስ ብግዴታ ኢና ነገልግሎ ዘለና መዓልታዊ ህይወትና ኣብ መዓልታዊ ኩሉ ኩነተ ህይወትና ንመርፆ ምርጫታት ነቲ ንክርስቶስ ዘለና ነታ ክርስቶስ ነታ እግዚአብሔር ዘለና ናይ ቃል ኪዳን ክገልጽ ወይ ከንጸባርቕ ዝኽእል ድዩ ወላ ኣይኮነን ምስ ውሽጥና ብጉድ ክህልወና ምስ ውሽጥና ምዝርራብ ምስ ውሽጥና ግዜ ክንሕልፍ ጽቡቕ እዩ ምክንያቱ እግዚአብሔር ክንእዘዞ ስለዝደልየና ድምፁ ሰሚዕና ክንስዕቦ ስለዝደሊ ከባላ እግዚአብሔር ይመስገን ብዙሕ እዋን ቃል ኣምላኽ ንሰሚዕና ብዙሕ እዋን ቃል እግዚአብሔር ነንብብ ኢና ምናልባት ከምዚ ንሳኦል ዝተባህሎ ኣብ ህይወት ዝበሃልና ብዙሕ ሬድ ላይን ዝውላዓሉ ኣጋጣሚታት ኣብ ህይወትና መሊኡ ንርኢ ኢና ግን ኣብቲ ምድራዊ ህይወትና ኣብቲ መዓልታዊ ንሓልፎ ህይወት ኣብቲ ናይ ኩሉ ግዜ ምርጫና ግን ብዙሕ እዋን ንፈቓድና ንድሌት ገዛ ርእስና ንባህጊ ናትና ድሌት ደኣ መንገዲ ወይ ድማ ንዕኡ ተገዛእቲ ኮይንና ንርከብ እምበር ብዙሕ እዋን እዚ ፍጻሜ ዛብ ህይወትና ክፍጽም ርኢና ኢና ንኣምላኽስ ንእግዚአብሔር ሲ ከምቲ ክንእዘዞ ከምቲ ክንኮኖ ዝግባአና ኩሉ ግዜ ከምኡ ኮይንና ክንርከብ ዝደሊ እግዚአብሔር ተወሰነ መዓልታት ኣብ ዓመት ዘይኮነስ ናይ ኩሉ ግዜ ህይወትና ክኸውን ስለዝደሊ እግዚአብሔር ስለዚ ጎይታ ተፍቅሩኒ እንተ ደኣ ኮንኩምሲ ትእዛዛተይ ሓልው ዝብለና ሎሚ ንእግዚአብሔር ከምነፍቅሮ ትእዛዛቱ እንተ ደኣ ክንሕሉ ክኢልና እግዚአብሔር ይመስገን ካልኣይ ሓሳብ እግዚአብሔር ንኩሉ ሰብ ካብ ዝሃቦ ንኩሉ ሰብ ካብ ኣብ ህይወቱ ክሪኦ ዝደሊ ናይ ኢየሱስ ህይወት ኣገልግሎት ምግልጋል ንኩሉ ሰብ ንጎይታ ከገልግሎ ንእግዚአብሔር ርእሱ ክህቦ መጽሓፍ ቅዱስ ጻውዒት እዚ ንሓባሪ ድጽውዕ እግዚአብሔር ይመስገን ንተራ ሰባት ናብ እዙዛት ኣገልገልቲ ወይ ድማ ከም እዙዛት ኣገልገልቲ ኮይኖም ክርከቡ ቃል እግዚአብሔር ይምሕረና እግዚአብሔር ይመስገን ኣብ ዘጸአት እንተደኣኒ ርኢና ምዕራፍ 3 ቃል ኣምላኽ እንተደኣ ተመልኪትና ካብ ፍቅሪ 10 ንድሓ ሙሴ እምበር ሕጂ ዝብሎ ቃል እግዚአብሔር ኣብኡ ንዓ ንህዝበይ ደቂ እስራኤል ካብ ግብፂ ከተውፅኦም ናብ ፈርዖን ክልእኸካ እየ ዝብል ሙሴ ድማ ንኣምላኽ ናብ ፈርዖን ዝኸይደን ናብ ደቂ እስራኤልን ካብ ግብፅን ዘውፅኦም ከ ኣነ መን እየ ኢሉ ኣምላኽ ከዓ ኣነ ምሳኻ ክኸውን እየ ኣነ ከም ዝለኣኽኩኻ ድማ እዚኣ ትእምርቲ ዝኾንካ ነቲ ህዝቢ ካብ ግብፂ ምስ ኣውፅኻዮ ኣብ ዝኸረን እዚ ንኣምላኽ ከተገልግሉ ኢኹም በለ ይብለና ሙሴ ድማ ንኣምላኽ እንሆ ናብ ደቂ እስራኤል መፅእስ ኣምላኽ ኣቦታትኩም ናባኻትኩም ልኢኹኒ ምስ በልክዎም ስሙ መን እዩ እንትብሉንስ እንታይ ክብሎም ኢሉ ኣምላኽ ከዓ ንሙሴ እቲ ዘለኹ እየ ዘለኹ በሎ በለ ድማ ንደቂ እስራኤል እቲ ኣለኹ ናባኻትኩም ለኣኸኒ በሎም እዩ ንህላውነቱ ንዕቤቱ ክሳዕ ክንደይ ቀና ኣምላኽ ክሳዕ ክንደይ ዓብ ኣምላኽ ኣብዚ ይገልጸሉ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ንሙሴ ክጽውዕ ከሎ ከምዘይ ኮነ ኮይኑ እዩ ዝዛረብ ዘሎ ብዚ ከመይ ገይረ ኣነ ነዚ ነገር እዚ ብቑዕ ዝኸውን
كما يجري أنا إذا أقلقلوت زي كفتش موسخ إذا بيرجع نبت خلت زي كونس نبت تعزز الناتيو زتمت لير تكجبر زخل ويتكلع عم زي كونه تزاجبر إذا بيري نسدمات الله يزبل زلوا نسوا يخوم زجبر توانا نجرجم تأزيسكا تخيكيا مئزاسكا كسع كندي عبي نجزابير كسع كندي إخا كسع كندي إخا بتأملخ زبلك نجر أمينكا كيتكا ودايكا تجبر نتيجة تبعلك خيتكا كتفتش موتخ سلازم السخامني خا هاي قد سني ولا ترى سب كتكون تخليها ولا بدرجة أقلقلوت وندي بزحكا ترى سب كونكا كتركب تخليها تعورا نجرك بقعدك هنا يكون أنت هدا تعزز النتك عملو نايز إذا حلفت أقسم تداريكم ونايد تسأل إذا مئزاز زينا نري نايز مئزاز بحر زينا بتصحف نستوعب لكن وصلنا خيلنا كلهم زمني أملاخ سبات استنقروا تعزيزوا مركب سريع أبراهام باع أمه مستحبروا تعزيزوا كم عدوتي مريم بعلا نتملم أملاخ بفتشهم تقبلها تعزيزاته ولو نبز حدش كدان كأتمسيناتهم دك مزامر تدمى يسوع كريستوس تعزيزهم سيبهم لأن حنسى أبيوت أملاخ أبيوتنا كفتش موزد اللي نجر كم زلوا فليتنا فقادنياتاتن إزوزن اللي بيخلونا إنجاء بخير كابانا لتسبيو نجر إزي إنجاء بخير بقنا كفتش موزد اللي زدليو نجر كم زلوا مردا إنجاء بخير نزخوني يكون سب نابا قلقلوت كتسوع كم زخيل محسا منالبات موسى تصويعوا لومي نينا فرحونا ما أكلنا خصوع يخيل تمستير جن كألتو هيكونا انتي دا أمين يأزازيلو نتقالو كفت امزخيل مخال سلازي أفتر استيون ملسيلكم انت دا ريخما كم مسواتي مئزاز يبلت كابس حدما مسعى نكسي أبكير ناي وساني سبكون كامركب أورا نجاري سلالة موهي وتجزيبير مسك بخمزة أمثلة تعزازنة دمائنا مبسحتو جزي هيواتنا ويدم أمنتنا زعبي كمزة أمثلة مأمان نبتصح نكسي أبكير ملؤ بملؤ لبنا وديقو كإزازو زغل تنسمعوا دمص أملاخ زنقرنا قال እግዚአብሔር بحكي أب هيوت كمو عينت وسنتي كمو عينت زين ماتا كمو عينت أب زوريات እግዚአብሔር زبلو قال نحسيها زين كبر كوني እግዚአብሔር زدلنا مالتي سلازم موسى كم يونيرو نتزبهالو خغبره منم زعجبوا يكون كيدو أب قدمي فرعون تزتبهالو قال كدغب سكفتا يفطرولني مخنياتو እግዚአብሔር من يخاتبلنس من يتزبل زلو أكل تبلس من يخبلي سمو الله هو زبالينا بخاتكم لي يكون دبلوم تزلوخي ازلوخو دمايل وكبرن እግዚአብሔር አምላክ ይሁን እተተማሊ መሰቦና ሙሴ ዝነበረ ሞ አቦና ድማ ሙሴ እሙን ኮይኑ ተረኺቡ ዘሎ አገልግሎቱ በእሙነት ዝፈጸመ አባይና በኻትኩም እንካሎሚ ህያዊ እዚ ቃል እዚ ከፈጽሙ تبقسو هو أمين نزي فتصن زبل وشتاوي دفيت حالي ناي منفس قدوس جن كابانا كرخوي دالي እግዚአብሔር نسو يتمتو كاب مسرتو اب حنتي اولي اب حنتي فليت ነገር ሪኡ እንታይ ዳኹን ትኾኒ ለሙሴ ቀሪቡ መን ምዃኑ ከዕዘቦ ምስለለይ ሞ እግዚአብሔር ድምጽ ሰዲዱ አሳንካውጽ ድሕሪ ምባሉ ዘሎ ዝርርብ እንተዳ ተመልኪትና ሙሴ أزي تبع سبينير
كم زخيد بزي ولوان من يوري إخي كان تقولونس ما يخبر له بقى انتهي النتنا يتزلق كنا نفلت هزفينا من النتنا يتزقوا عنا مونا بزقرن بالحنكا كنا أتو تزقوا عنا أقلقلتي حوي أقلقلت حدش كده كون تزقوا عنا أجزاء كثير من مخان نفلتوينا نسو دماتي اللغو الزبالون مسي لومي معنا هياوي كبرني أجزاء كثير بزيد ما تمئزازنا ناب عبي منفساوي بزحنا كنا أتو يقبرنا ناتو أبونا أبراهام أبراهام المعرف عسرت حدا ترى على الأملاخ رئينا سي أبراهام نجزاء بيهس بأمنة يتعزيزوا كبرنا نجزاء بيه الأملاخ ناو أبراهام يزول هفتقى الأملاخ ناب ترستي كقبلو التأمم اللو سفرا خواتسق مستتسوعي بالاتقى نجزاء بيه بأمنة تعززن نابي خمس خيون أي فلتان إذا خي فلت أي وزي إذا كيف فلت وزي بالقى نجزاء بيه بأمنة تعززن كسع كندزي تعززنتنا نجزاء بيه بأمنة عبيت يخون كودي زي قبرنا نجزاء بيه المسكن أمنتنا زعبي حدا من قدي سأقول كاب تخلو دي حلو تفتسأم عينت فتسأميتات كاب تدمت تهزبن لعلي ندنت أملاخ سميعوه عمين يلو داون تزبل زيابيهر ما عيم تتعسل كندزع عينت زاكل ودكتك عيم تقونفن يعواتي سأل نجزاء بيهر مئزازنا أبي وزنا كنوصب زين خيل كفاتنا نود تملسنا كسع كنملسو زين خيل من قد بزوحنا نقال نخلو لتأبقى الأملاخ زتنقر حقي لتأبقى الأملاخ بزعبانا زبحال كل عينة فتساميتات نفقادو خأمر الداء زقلنا نخلو كنردقو كون زقبر نكزي بخير انت لأكن ازازو لبنا هيبنا سلازن خلو مقبار كنكال ناملاخ بزي زخون يخون تقول هبانت مزازنا سوزبلو خلو قال مقبار كنكال يقبار نكزي بخير مسكن ولا ونت خندقو زي نخل ولا ونت خندقو عبيلنا نحسو نقل أبي جابي خير بموكال جنا كن في تسموخ من نخل أمينا جابي خير كن إزاسو يدلنا جابي خير مسكن خنياتو أبراهام قال يسألكم إيه نعمي كم زخيد عيفلتني نيرو تايكو قول فو خمس زخيد عيردا زفلت أنا كرا ولا حد يلا سلزي ولا نتخردقو زي كإلكوا عبي نجر مخانون تستو على قد أبي جابي خير توكلتو بمقبار عميلو كنا نبي كم زخيد سايفلت إنه جنا وجي جنا بأمن التعزيز كبرني جابي خير لومي نتاي كم كونينا نتاي كجت من نايو أكيد مينا زلوا عبيت إنبا كفرو هنا يخون معبايو ما زيوم زرع دوم كينام كركوبي يخوليهم بأمن تكناني جابي خير كنا زازوينا نتاي نبي كم من خون عين فلت إننا جابي خير كم زرد عنا نعم خنياتو تي الله ينا بخاتكم زلا أخني زبالو تي زلوا جابي خير لهم سنة هي وصلت صغار بيتروسون بتوتيد كد من مرأيسي كابتا جالبا وريدي أولس تمتنا مكرا نقات أمو نقط قطوة نتسوع أملاخ قناك سعما ودأتها سيبو يجابي المسك لازم بهمنات يوم نيجي خير زي القلوة بأمونناتهم يوم دوي لهم نعملاخ زي فتسمو زي السلسوان يوم يجابي المسك ناب زبالة أكبري كنسقر ناب تزال على ما وزخونا نايجي بخير ناي لعن تسوعها بقعد كوينا كنركا بأمنت كنزازو تمدر يوم عبيت نقرات كندو قللتي مخانوم فليتنا تألخو زتبح الأملاخ السوهية ومخانو أمينا كنزازو يجي بخير سلزل ليناي سأقول ازين تزفت سمو زخلو دحري استنبه عين مخانه
كم زا مسألة تعزازنت كم زا مسألة مأمان أبيوت برخة يوزا متسل أبيوتنا بزوح عينة فري كنفريو زقبرنا أبزلاقم أبولي كدان راح إسان شو موانتن قال أملاخسي انتهي زبلالونا أملاخنتهم بمنقدتها توزمالا للسوسي يخبروا بي كبرني እግዚአብሔር ይሁን ዝበረኸት እዚ ስጋዊ ብልጽግና ጥራይ ይኩን ዝበረኸት እዚ ሰላም እዩ ይሕዋት አምላኽ ምእዛዝ ውሽጥኻ እዩ ዝዓርፍ ንእግዚአብሔር ምእዛዝ መንፈሳዊ ህይወትካ እዩ ዘዕቢ ንእግዚአብሔር ምእዛዝ መንፈሳዊ ጽልዋኻ ኣብ ኩሉ እዩ ዝመጽእ ንእግዚአብሔር ምእዛዝካ ለዕልማንም ዕላማ አምላኽ ኣብ ህይወትካ ምፍጻም እዚ በረኸት እዚ ካብ እግዚአብሔር ንረኽቦ ንዕኡ በመስዓብና ርእስና መሃብና ንቃል አምላኽ ኣብ ህይወትና ምእዛዝ ንዕኡ በመስዓብ ንረኽቦ በረኸት እዩ እግዚአብሔር መስክ ስለዚ ትዝዓበየ ተኣዛዝነት ንዓይን ንዓኻትኩም ንሎም ምስ አምላኽ ጥቡቕ ርክብ ከለወና ምስ እግዚአብሔር ጥቡቕ ዝምድና كمسرت يكبرني እግዚአብሔር አምላኽና ይሁን زيتي زعبي لومي نحنا مس እግዚአብሔር ركبنا كون زقبا كبرني እግዚአብሔር አምላኽና ይሁን ካልእ أبزي نستوعب نجار حدا نجار أنت خليه دما بزعبا زي نايم إزاز هيواتنا ناي كريستوس مسعب أقل قلوتنا ملو في تسمسخنا أبناتنا يسوع كريستوس يسوي المسك فيليبي بعرف كده فنشمون تنتهي زبالة لناي رأسه كسع موت أتحد سلزي يسوع كريستوس في تسم أبنات ناي تعزاز النت أقل قلوت أبقدوس هاني يسوي المسك ملو أبنتنا ملو مرأينا يعنتنا كتمتو كابزلو حد فتم زخنا أقل قال حد فتم زخنا تعزازي يسوع كريستوس أمزح قدس رسوس يزبلنا كسع موت هتحد كسع موت أمسكل قدا تعزز نموت انت لاي نموت أمسكل بمئزاز يزبلكم رأسه واردو يسوس نعبو ملؤ بملؤ أقل وكبرني እግዚአብሔር ይሁን ملؤ بملؤ تجازي وكبرني እግዚአብሔር ይሁን ملؤ بملؤ تعزيز وبقى نالبات لنا حسا تعزازنت لما كراخ مرحك هيخل يسوس كريستوس كنا يزون أبنتنا لأن لما كراز مرح زبل كل عينة من قديك حلف نقوله أبزوني እግዚአብሔር أبوه بزي مترافيه وتعزيزه سلازي فتصامينا يزدما كريستوس سلستأزز نعي نعخدكم من أبيوت لومي مدحان كويدنا كريستوس سلستأزز أبيوت كنسعبه زلونا زل ألمه أبو كويدنا እግዚአብሔር ይመስገን كريستوس سلستأزز أمسكن بمنفس ቅዱስ አቢልና حيلي مرينا كنأززو دما رديونا እግዚአብሔር ይመስገን إذا رأيت زي كابت أبو زي العالم مدحانينا يسوع كريستوس كابز كبروا حد ملؤ تعزازنت لإግዚአብሔር أبو نحن استقبلنا يوم برخدي لومي هيوتنا مسكرنا يزي في تساميزيا لومي هيوتنا واغانا يتأمسك الزتخفله أمين أبوي بمبال فقادو قديفو فقاد أبو إذا فتسأل يسوع كريستوس إذا أنا نسختكم نرخبو إذا أنا نسختكم لومي زلونا من النت السيو كبرني እግዚአብሔር ይሁን بمئزاسي هيوت داك واحد እግዚአብሔር هيوتنا كله أمسكال شنكيرو نسو نزع غيرنا انتي سلز قبل سلز تعزز سلز قدما بلا لكم
مئزاز كاكوان النحسا نامكرا خمر حكا خلو خي ترفسي إجابيهير يسوس كريستوس أبزي أولني إجابيهير أبو تأزيزو سلازي كندز نوحة كندز خبدا كبيد كنت كبيد مكرا كبيد سدات يحلف هالوي حجون كحلف يخيل أبزين إجابيهير يسوس كريستوس كنت أمتو كسع مودعتها قال أملاح كان إزاز كأيدا لنا إجابيهير مسك نايزو تسيت زدما دوزحات نبرخات كنكونينا نايزو تسيت زدما دوزحات مقدم الحنق كنكونينا نايزو تسيت زدما بزحات نزي هوات زي ريوم ناويكي أبيهير كملاسيو سلازي نجي أبيهير مقلقال نجي أبيهير بنتفت نجي أبيهير بأمور النت بتعزاز النت معي هاي سنة إجابير كم زا أمسلو باروت يدليلو إجابير كم زا أمسلو سبات يجيبه قالوا لهم يا ما كنا إجابير مسك قلتاي كسبة كايز بلو قلتاي كأمنا كايز بلو زتخفلس كنت تخفلس أنا زازك كايز بلو إجابير كم أو كن كون يردعنا لو إجابير نوعو كن إزازو يتوعنا لو نوعو كمل له خلو يدلي إجابير بيناي مداي هوتنا يلوم إجابير صوعنا زلو بيناي مداي كلته هوتيو كن إزازو زدل زلو دمصو كنسمع كلنا بزيو تنحق أغلغلوت أبي هوتنا زجمر تنحق أغلغلوت أبي هوتنا فقدنا رأسنا كله يحلفنا بفقعدو بمخرو نسو مرج أنا خوينو كنبر مسدلنا بزي يتي حقنيا أغلغلوت أبي هوتنا زكال سلازي كلاتنا خنصلي يقبعنا يبزنا كرسي تنقبرو كاب إيتو زاد زلو هيوتنا كوفيلنا رئينا فتشنا تكلاقس زلو تخيل زلو اندا علنا بمئزاز نكسيابير كنكلكلو بمئزاز دمصو بمسمع كنملالس فقادو زبل دما طرايكا كنفصم كسيابير صقاي بزحلنا نعينت لبونانا دما يخفتلنا دمصخا كنزز فقادنيا زخونه لبي حبنا لنا بكلم كسيابير كنصلي يقبانا ولا قوات منقد نتصراب زي يكون اللؤوان كندؤو زأكل جزف مكرا أبزي مسأل اللؤوان كنأمنك حقزنا مأمانا يأبيو كم إلا نسألي يعواتي بقالاتنا بتكبراتنا بوسانيتات كل زمن هيوتنا ومنا تقلقلتي قبلنا إلنا نسألي كسألي المسك أقلقلوتنا يعواتي حق يزبلكم كافقن امنتن تعزازنتني زمنج አገልግሎትና ከደግሞ ካፍቅርን እምነትን ተዓዛዝነትን ዝምንጭ ስለ ጸናሕና ጊዜ ክብር ሁሉ ንእግዚአብሔር አምላኽና ይኹን ጽኒልኩም ወን ስለ ዝሰማዕኩምኒ ብልቤ ዘመስግን እግዚአብሔር ከም ተቀዲመ ዝበልክዎ አበልስቲ መእተውየ ካብ መስዋዕቲ ምእዛዝ ይሓይሽ ካብ ስብሒ ድማ ምስ ዓብዩ ዝበልጥ ዝብል እሞ ከምኡ ይኹነልና ጌታ ኢየሱስ ይባርኽኩም بسم أبوان والدين منفس قدسن حدا أملاخ أمين ليلو غجر حوي ما يتقبلني مقلقال نجزيها بخير بمقلقال نجزيها بخير بمئزاز نجزيها بخير أمون بمخال مقلقال نقويتا بتعزاز النت مقلقال كبر نجزيها بخير كاب مسواتي مئزاز يحيش كاب سبحي دعلكا مسعب يبلت كم إيوه كاب مسوات حردن كم مسوات هاين يردون يجزاء بخير يحبسن إنه مسمع كم مسوات يلو تسأل مبالدما كاب سبحي دعول يبلت
كمسواتي مئزاز يحيش يحواتي كاب سبحي كأولك نجزي أبيهر مسعى نجزي أبيهر أسر من الناس كبر نجزي أبيهر أملقنا يخو سلزم بعرف تمعتوي حسابي لتمولو معرف زنبب كوه حدا نتصوف سألي متان كهلوانا نسو دما أمونغو سامي ساولن زنبر مزرر أمتدأ تملكتنا كافتي خقبرو زلوا كافتي زتبهلو وزاي نسو نعقو بزي مسلو قنع كوينو بزي ترأيو دمس هزبي سميعو نتي هزبي كقلقلو محسابو كابتنا اجزاء بيهر دمسي نلعلي نايت هزبي بليتسو تمزوري هوات كريستوس اجزاء بيهر كخوننا تقبقو قناختهم هزبي كندقو ملكي خمزة اللوام كندقو كزورو خمزة خقلو كابو حالفونة نجزاء بيهر زبالو قلب زي مأزاس كملس كلما اجزاء بيهر كم تقطع بقوبه كم زي بلو سامي اللي إخو جوهيو خمسة الله كنوغران كله نيجي بيهر كم زبدل دما مسيو كمل كتولو خلو زعل زيا تزاريبو نيجي بيهر سي زحرر مسوات حرودن كم مسمع ده هاي يجي بيهر جيردو يحقسي من هالبات بدرجة مسواتي بدرجة أنا أملاخ زقرب أملخ ويلنا أنا حسب كلنا قال خافت مسواتي كخوني خيلي قال نيجي بيهر سحقسو انتي قلنا أملاح بحزب بلو انتاي مسمع كايلو واسي تسأل مبال كايلو كاب سبحي دعوال كا يبلت سلازي نسو ايه كبل داليه كامل سواتي مئزاز تزبالت اي كاب سبحي دعوال نلعل دماغاني نجزي أبيهير مسعب نجزي أبيهير أسرو من مللاس نعقو رأسها فقط كاب كل امتناخا مجزء كاب كلنا العليم كبل دالي إجزابيه المسكن سلازم بقى إجزابيه المسكن سبات بزوحات سبات أبيوات نأملاخ كجلجلوا نجزابيه بارتو خينهم كركبو يداليهم دليتهم ملؤ زخون تزبه جوا أبقين ما أملاخ كسمر زخيل كن أقلقلت حق تباهيلهم كفلت أنت دعا خيلهم أقلقلتهم كل نقرم بتأزاز النتيو كجمر سلوا إجزابيه المسكن إجزابيه كل ساعة بزعبات النقبر نقرط راه يكونن تقدسوا أتكيروا زت متنا أنت دعا نتنسوا زلاليو أنت دعا نقبر كوينا دما بزبه يبلو إجزابيه المسكن سلزي مأزازن نعقو مسعبن حد خافتي بلوز ناي تأزازن هيوت مهلاوي أو هيوت إجزابيه المسكن سلزي إجزابيه كم تقدم بيد زبالكو أتي نقبرو نقرات راح يكونن زتوكر ناوت راح يكونن يعنتو زت أمتا نتنسو زدليو بحيلنا بفقارنينتنا تأزيزنا أمين لنا كنفتشمو دما يدلي إجزابيه المسكن سلزي تأزازنتنا مسرت ناي تأماننت هيوتا بقلقلوتنا إجزابيه المسكن قال خفت مسرت هاو نقر إجزابيه زلالي ونقر انت دقاري روخين بسؤال مئزازيو عم تصحفو ملسلنا انت دقارينا بزعبا زي حساب زي يزاكافلو بزعبا زي حساب زي أمون كوينو خركبيو زمعلو إجزابيه المسكن من البات لومي أبزو حق القلوت كنهلو نخيلينا أبزح نتفتاتنا بيت إجزابيه نعي كنكون نخيلينا بزح تصبق صناي تكبارون كهلونا يخيلي هيوتنا بزنا جارز زتمل أخوين خركب يخيلي أنت قلنا جن بتأزاز إجزابيه كخون تزكي إلو بحسب أملاخي فتسم كم زلون ترى أزيه رجاجتنا دمت أملاخ سمعنا خنجبر أنت أزيك لنا فقد أملاخ زي كخون كم زخيل راح برئسنا نقوي زلنا سبات كوينا خندك نخيلي سلازي تسن مبال أقداسي مسمع كاب مسواتي تسن مبال دما كاب سبحي دعاول زبلو نزي
ስለዚህ ፈቃድ እግዚአብሔር እንታይ ምዃኑ ክትፈልጦ ክትክእል ኣገልግሎትካ ብእሙንነት ኣብ ቅድሚ እግዚአብሔር ባህ ዘብል መስዋዕቲ ኮይኑ ክርከብ ኣምላኽ ከዓ ነቲ እሱ ዝብሎ ሰሚዕካ ምግባሩ ክትክእል ንተኣዛዝነት ናትካ ዘለዎ ኩሉ ምልኪ ኣባኻ ገዚኡ ክሪኦ ዝደሊ ነገር እግዚአብሔር ንፍቃዱ ንድምፁ ሰሚዕካ ከም ፍቃዱ ክትገብሮ ከም ፍቃዱ ክትመላለስ ክትክእል ከለኻ እዩ እግዚአብሔር ይመስገን ስለዚ ኩሉ ኣገልግሎትና ኩሉ ሰናይ ተግባራትና ኩሉ ታቤተ ክርስቲያን ዘሎና ንጥፈታት ብተኣዛዝነትና ብምሉእ ኣምልኾ ናይ እግዚአብሔር ብምሉእ ምቁፅፃር መንፈስ ቅዱስ ብምሉእ ፍቃድ ገዛእ ርእስና ሂብና ክንፍጽሞ ከነገልግሎ እግዚአብሔር ይደልየና እግዚአብሔር ይመስገን ፅን ምባል ግን ክሳዕ ክንደይ ዓብይ ምዃኑ ኣብዚ ታሪክ እዚ ተማሂርና ኣለና ነቲ ዝበሃለካ ኣድህቦ ሂብካ ምስማዕ ነቲ ዝበሃለካ ኣትኩርካ ምቕላብ ናይ ብሓቂ እንተ ደኣ ሎሚ ካብ ከም ዝኣመሰለ መስዋዕቲ ንእግዚአብሔር ብምእዛዝ ክንኽብሮ ኢና ንኣምላኽ ክንስዕቦ ኢና ዝብል ናይ ውሽጣዊ ተኣዛዝነት ውሽጥና ኣሎ ኮይኑ እግዚአብሔር ይመስገን ቁፅሪ ሓደ ተኣዛዝነትና ኩሉ ግዜ ንኣምላኽ ዘለና ፍቅሪ ዝገልጽ እግዚአብሔር ይመስገን ንእግዚአብሔር ዘለና ፍቅሪ ካብ ንገልጸሉ ሓደ ተኣዛዝነትና እዩ ክብሪ ንእግዚአብሔር ይኹን ኣብ ወንጌል ዮሐንስ እንተ ደኣ ኣንቢብናዮ ምዕራፍ 14 እተፍቅሩኒ እንተኾንኩም ሲ ትእዛዛተይ ሓልው እዩ ዝብል እግዚአብሔር ይመስገን ስለዚ ሎሚ ብሓቂ ንእግዚአብሔር ክንእዘዝ ከለና ህይወትና በቲ እሱ ዝብሎ እንተ ደኣ ትምእዘዝ ኮይና እግዚአብሔር ይመስገን ንኣምላኽ ዘለና ፍቅሪ ዘገልጽ ምዃኑ ክንፈልጦ እዚ ሓሳብ እዚ ክንርድኦ ማሂብለን እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ንኣምላኽ ዘላትና ፍቅሪ ብተኣዛዝነት ከም እትግለጽ እዩ ምሂሩና ፍቅሪ ኣምላኽ ፍቅሪ እግዚአብሔር ንምርካብ ኣይኮናን ንእዘዝ ንዕኡ ስለንፍቅሮ ኢና ንእዘዝ ክብሪ ንእግዚአብሔር ኣምላኽና ይኹን ንክርስቶስ ንእግዚአብሔር ስለነፍቅሮ ኢና ንእዘዞ ቃል እግዚአብሔር እተፍቅሩኒ እንተኾንኩም ሲ ትእዛዛተይ ሓልው ስለ ዝብለና ክብሪ ንእግዚአብሔር ኣምላኽ ይኹን ስለዚ ሎም ልብና ክንሪኦ ልብና ክንምርምሮ ንኣምላኽ ብፍቅሪ ወላስ ብግዴታ ኢና ነገልግሎ ዘለና መዓልታዊ ህይወትና ኣብ መዓልታዊ ኩሉ ኩነተ ህይወትና ንመርጾ ምርጫታት ነቲ ንክርስቶስ ዘለና ነታ ክርስቶስ ነታ እግዚአብሔር ዘለና ናይ ቃል ኪዳን ክገልጽ ወይ ከንጸባርቕ ዝኽእል ድዩ ወላ ኣይኮነን ምስ ውሽጥና መጉድ ክህልወና ምስ ውሽጥና ምዝርራት ምስ ውሽጥና ግዜ ክንሕልፍ ጽቡቕ እዩ ምክንያቱ እግዚአብሔር ክንእዘዞ ስለ ዝደልየና ድምፁ ሰሚዕና ክንስዕቦ ስለ ዝደሊ ካባና እግዚአብሔር ይመስገን ብዙሕ እዋን ቃል ኣምላኽ ንሰምዕ ኢና ብዙሕ እዋን ቃል እግዚአብሔር ነንብብ ኢና ምናልባት ከምዚ ንሳኦል ዝተባህሎ ኣብ ህይወት ዝበሃልና ብዙሕ ሬድ ላይን ዝውላዓሉ ኣጋጣሚታት ኣብ ህይወትና መሊኡ ንርኢ ኢና ግን ኣብቲ ምድራዊ ህይወትና ኣብቲ መዓልታዊ ንሓልፈ ህይወት ኣብቲ ናይ ኩሉ ግዜ ምርጫና ግን ብዙሕ እዋን ንፈቓድና ንድሌት ገዛእ ርእስና ንባህጊ ናትና ድሌት ደኣ መንገዲ ወይ ድማ ንዕኡ ተገዛእቲ ኮይንና ንርከብ እምበር ብዙሕ እዋን እዚ ፍጻሜ እዚ ኣብ ህይወትና ክፍፅም ርኢና ኢና ንኣምላኽስ ንእግዚአብሔር ሲ ከምቲ ክንእዘዞ ከምቲ ክንኮኖ ዝግባአና ኩሉ ግዜ ከምኡ ኮይንና ክንርከብ ዝደሊ እግዚአብሔር ተወሰነ መዓልታት ኣብ ዓመት ዘይኮነስ ናይ ኩሉ ግዜ ህይወትና ክኸውን ስለ ዝደሊ እግዚአብሔር ስለዚ ጎይታ ተፍቅሩኒ እንተ ደኣ ኾንኩም ሲ ትእዛዛተይ ሓልው ዝብለና ሎሚ ንእግዚአብሔር ከም ነፍቅሮ ትእዛዛቱ እንተ ደኣ ክንሕሉ ክኢልና እዩ
እግዚአብሔር ይመስገን ካልኣይ ሓሳብ እግዚአብሔር ንኩሉ ሰብ ካብ ዝሃቦ ንኩሉ ሰብ ካብ ኣብ ሂወቱ ክሪኦ ዝደሊ ናይ ኢየሱስ ሂወት ኣገልግሎት ምግልጋል ንኩሉ ሰብ ንጎይታ ከገልግሎ ንእግዚአብሔር ርእሱ ክህቦ መጽሓፍ ቅዱስ ጻውዒት እዚ ንሓባሪ ድጽውዕ እግዚአብሔር ይመስገን ንተራ ሰባት ናብ እዙዛት ኣገልገልቲ ወይ ድማ ከም እዙዛት ኣገልገልቲ ኮይኖም ክርከቡ ቃል እግዚአብሔር ይምህረና እግዚአብሔር ይመስገን ኣብ ዘጸአት እንተዳኣኒ ርኢና ምዕራፍ 3 ቃል ኣምላኽ እንተዳኣ ተመልኪትና ካብ ፍቅሪ 10 ንድሓ ሙሴ እምበር ሕጂ ዝብሎ ቃል እግዚአብሔር ኣብኡ ንዓ ንህዝበይ ደቂ እስራኤል ካብ ግብፂ ከተውፅኦም ናብ ፈርዖን ክልእኸካ እየ ዝብል ሙሴ ድማ ንኣምላኽ ናብ ፈርዖን ዝኸይድን ናብ ደቂ እስራኤልን ካብ ግብፅን ዘውፅኦም ከ ኣነ መን እየ ኢሉ ኣምላኽ ከዓ ኣነ ምሳኻ ክኸውን እየ ኣነ ከም ዝለኣኽኩኻ ድማ እዚኣ ትእምርቲ ዝኾንካ ነቲ ህዝቢ ካብ ግብፂ ምስ ኣውፅኻዮ ኣብ ዝኸረን እዚ ንኣምላኽ ከተገልግሉ ኢኹም በለ ይብለና ሙሴ ድማ ንኣምላኽ እንሆ ናብ ደቂ እስራኤል መፅእስ ኣምላኽ ኣቦታትኩም ናብኻትኩም ልኢኹኒ ምስ በልክዎም ስሙ መን እዩ ትብሉንስ እንታይ ክብሎም ኢሉ ኣምላኽ ከዓ ንሙሴ እቲ ዘለኹ እየ ዘለኹ በሎ በለ ድማ ንደቂ እስራኤል እቲ ኣለኹ ናብኻትኩም ለኣኸኒ በሎም እዩ ንህላውነቱ ንዕቤቱ ክሳዕ ክንደይ ቀና ኣምላኽ ክሳዕ ክንደይ ዓብ ኣምላኽ ኣብዚ ይገልጸሉ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ንሙሴ ክጽውዕ ከሎ ብቑዕ ከምዘይኮነ ኮይኑ እዩ ዝዛረብ ዘሎ ብዚ ከመይ ገይረ ኣነ ነዚ ነገር እዚ ብቑዕ ዝኸውን ከመይ ገይረ ኣነ እዚ ኣገልግሎት እዚ ክፍጽሞ ዝኽእል እግዚአብሔር ግን ናብቲ ክእለት ዘይኮነስ ናብቲ ተኣዛዝነት እዩ ዝጥምት ነይሩ እቲ ክገብር ዝኽእል ወይ ካልእ ዓቕሚ ዘይኮነ እቲ ዘገብር እግዚአብሔር ንሱ ድማ ኣለኹ እየ ዝብሎ ዘሎ ንሱ እዩ ከምኡ ዝገብር እቲ ዋና ነገር ግን ተኣዚዝካ ትኸይድ ኢኻ ምእዛዝካ ክሳዕ ክንደይ ዓብይ ንእግዚአብሔር ክሳዕ ክንደይ ኢኻ እሙን ክሳዕ ክንደይ ኢኻ በቲ ኣምላኽ ዝብለካ ነገር ኣሚንካ ኬትካ ጉዳይካ ክትገብር ነቲ ዝተባህለካ ኬትካ ክትፍጽሞ ትኽእል ስለዚ ንስኻ መን ኢኻ ኣይገድስን እዩ ወላ ተራ ሰብ ክትከውን ትኽእል ኢኻ ወላ ብደረጃ ኣገልግሎት እውን ዘይበፅሕካ ተራ ሰብ ኮንካ ክትርከብ ትኽእል ኢኻ ተኣውራ ነገር ግን ብቕዓትካ እውን ኣይኮነን እንታይ ደኣ ተኣዛዝነትካ ኣብ ምሉእ ናይዚ ዝሓለፈ ጥቕሲ እንተዳሪኹሞ ናይ ዘፀአት እዚ ምእዛዝ እዚ ኢና ንርኢ ናይዚ ምእዛዝ ባህሪ እዚ ኢና ብትፅሑፍ ነስተውዕል ኖህ ክንወስድ ንኽእል ኢና ኩሎም እዞም ናይ ኣምላኽ ሰባት ብዝተነግሮ ተኣዚዙ መርከብ ሰሪሑ ኣብርሃም ብዓቕሙ ምስ ተሓበሮ ተኣዚዙ ካብ ዓዲ ወፂኡ ማርያም ባዕላ ነቲ መደብ ኣምላኽ ብፍጹም ተቐቢላ ተኣዚዛቱ ወላ እውን ናብዚ ሓድሽ ኪዳን ከዓ ተመፂናቶም ደቂ መዛሙርቱ ድማ ንየሱስ ክርስቶስ ተኣዚዞም ስዒቦሞ ነናሓንሳ ኣብ ሂወት ኣምላኽ ኣብ ሂወትና ክፍጽሞ ዝደሊ ነገር ከም ዘሎ ፈሊጥና ፈቃደኛታትን እዙዙን ልቢ ክህልወና እግዚአብሔር ካባና ዝጽበዮ ነገር እዚ እግዚአብሔር በኣና ክፍጽሞ ዝደልዮ ነገር ከም ዘሎ ምርዳእ እግዚአብሔር ንዝኾነ ይኹን ሰብ ናብ ኣገልግሎት ክጽውዕ ከም ዝኽእል ምሕሳብ ምናልባት ሙሴ ፀዊዕዎ ሎሚ ንየናታን ሓውና ማእከልና ክጽውዕ ይኽእል እዩ
تمستير جن كألتو هيكونه انتي دا أمين يأزازيلو نتقالو كفت امزخيل مخال سلازي أفتر استيون ملسيلكم انت دا ريخوما كم مسواتي مئزاز يبلت كم سبحدما مسعى نكسي أبكي ناي وساني سبكون كامركب أورا نجاري زلالة موهي وتجزي المسك بخمزة أمثلة تأزازنة دمائنا مبزحتو جزي هيواتنا ويدم أمنتنا زعبي كمزة أمثلة مأمان نبتصح نجزي أمهير ملؤ بملؤ لبنا وديقو كإزازو زغل أفتنسمعو دمت أملخ أفتزنقرنا قال جزي أمهير بحكي أب هيوات كمو عينت وسنتي كمو عينت زين ماتا كمو عينت أب زورياتي جزي أمهير زبالو قال نحسيها زين كبركم كوني جزي أمهير زدلينا مالتي سلز موسيه كم إيونيرو نتزبها له خبرة منم زعجوا يكون كيدو أقدمي فرعون تزتبها له قال كدقب سكفتها يفتروا لني مغنياتو إجزابيه من يخاطبوا الناس من يتزبل زلو أكل تبولس من يقبلي سمو الله هو زبها لنا بخاتكم لي يكون دبلومي تزلوخي إزلوخو دمايلو كبرني إجزابيه رب لخيو أتتمالي مسبونا موسى زنبره مو أبونا دما موسى كوينو ترخيبو بزلو أقلقلوتو بأمونات زفتصم أباين نابخاتكم من كألومي هياوي زقال زي كفتصم تتبقصو تقوى أمين نزي فتصم زبل وشتاوي دفيت حالي ناي منفس قدوس جن كابانا كرخوي دالي إجزابيهير نسو يتمتو كاب مسرتو أب حنتي أولي أب حنتي فليت نجريو أنتي دخون تخوني لموسى قريبو مني مخانو كعزبو مسدلي موجزا بيهر دمت سديدو أسا أنكاوت دحر مبالو زلو زررب انت دا أتملكتنا موسى عزي تبع سبينيرو كم زخيد بزي والوان ماني يوريخ كان تقولو نس ماني خبري لو بك انتهي النتنا يتزلق كنا نفلت هزفينا من النتنا يتزقوا عنا مولا بزقرن برحان كأ كنا أطول تزقوا عنا أقلقلتي حوي أقلقلت حدش كدان كون تزقوا عنا أجزاء بخير من مخان نفلتوينا نسو دماتي اللوغو الزبالون موسى لومي معنا هياوي كبرني أجزاء بخير بزيد ما تمئزازنا ناب عبي منفساوي بزحنا كنا أطول يقبرنا ناتو أبونا أبراهام أبراهام المعرف عسرت حدا ترى على الأملاخ رئينا سي أبراهام نجزاء بيهرس بأمنتي تعزيزوا كمان نجزاء بيه الأملاخ نيوم أبراهام يزول هفتق على الأملاخ نابترستي كقبلو التأمم اللو سفرا خواتس مستتسوعي بالاتقال نجزاء بيه بأمنت تعزز نابي خمس خيون أي فلتأن إذا خي فلتأ يواتي إذا كيف فلتأ واتسأي بالقال نجزاء بيه بأمنة تعزز كساكن دزي تعززنتنا نجزاء بخير بأمنة عبيتهم كودي زقبرنا نجزاء بخير مسك أمنتنا زعبي حدا من قدي سأول كابتخلو دي حلو تفتسم عينت فتساميتات كابت دمت تهزبن لعلي ندنت أملاخ سميعو عمين يلو داون تزبل جزاء بخير ما عين تتعسن كدزا عينت زاكل وقت كأي عين تبانفه يعاتي سأل نجزاء بخير مئزازنا أبي وزنا كنوصم زين خيل كفاتنا نود تملسنا كسع كنملسو زين خيل من قدي بزوحنا نقال نخلو لتأبقى الأملاخ زتنقر حقي لتأبقى الأملاخ بزعبانا زبحال كل عينت فتصاميتات نفقادو خأمر الداء زقلنا نخلو كنردقو كون زقبر نكزي بخير انت لأكن ازازو لبنا هيبنا سلز نخلو مقبار كنكال ناملخ
بزي زخون يخون تقول هبانت مزازنا سزبلو كله قال مقبار كن كليك بقى نجيبه المسك ولا ونت خندقو زي نخل ولا ونت خندقو عبيلنا نحسبو نكر أبي እግዚአብሔር በመወካል ግና ክንፍጽሞ ከምን ንኽእል አሚንና እግዚአብሔር ክንእዘዞ ይደለና እግዚአብሔር ይመስገን ምክንያቱ አብርሃም ገሊጸልኩም ናበይ ከም ዝኸይድ አይፈልጥኒ ነይሩ ታይ ክጎልፎ ከም ዝኽእል አይርዳ ዝፈልጦ ነገር ወላ ሓደ የለን ስለዚህ ወላ ነትኽርድኦ ዘይክእል እኳ ዓቢ ነገር ምዃኑ እንተስተውዓለ ግን ኣብ እግዚአብሔር ተወክልቱ ብምግባር አሚኑ ግና ናበይ ከም ዝኸይድ ሳይፈልጥ ኢሉ ግና ወፂ ግና በእምነት ተኣዚዙ ክብርን እግዚአብሔር ይኹን ሎሚ እንታይ ክንከውንና እንታይ ክገጥመናዩ ኣብ ቅድሜና ዘለዉ ዓበይቲ እምባ ከፍርሁና ይኽእሉ ይኹን ምዕባዮም ኣዝዮም ዘርዕድውን ኮይኖም ክርከቡ ይኽእሉ እዮም በእምነት ግና ንእግዚአብሔር ክንእዘዞ ኢና እንታይ ናበይ ከም እንኸውን ኣይንፈልጥን ኢና እግዚአብሔር ከም ዝረድኣና ንኣምን ምክንያቱ እቲ ኣለኹ እዩ ናባኻትኩም ዝለኣኸኒ ዝበሉ እቲ ዘሎ እግዚአብሔር ሎሞ ምሳና ሕያው ስለ ዝኾነ ጴጥሮስ እውን ነቲ ውፅኢት ቅድሚ ምርኣዩሲ ካብታ ጃልባ ወሪዱ እዩ ጳውሎስ ተምፂና መከራ እናጋጠሞ እናቐጥቀጥዎ ንፅዋዕ ኣምላኽ ግና ክሳዕ መወዳእታ ስዒብዎ እግዚአብሔር ይመስገን ስለዚ ብእምነት እዮም ንእግዚአብሔር ዘገልግልዎ ብእሙንነቶም እዮም ደው ኢሎም ንኣምላኽ ዝፍፅሙ ዝእዘዝዎ ነይሮም እግዚአብሔር ይመስገን ናብ ዝበለፀ ክብሪ ክንሰግር ናብቲ ዘለዓለማዊ ዝኾነ ናይ እግዚአብሔር ናይ ላዕሊ ፅዋዓ ብቕዓት ኮይንና ክንርከብ ብእምነት ክንእዘዞ እቶም ንሪኦም ዓበይቲ ነገራት ክንድኡ ቀለልቲ ምዃኖም ፈሊጥና ተኣለኹ ዝተባህለ ኣምላኽ እሱ ሕያው ምዃኑ ኣሚንና ክንእዘዞ እግዚአብሔር ስለዝደልየና እዩ ሳኦል እዚ እንተዝፍፅሞ እዚ ኩሉ ድሕሪኡ ዝተነበ ኣይምኾነ ከምዚ ኣመሰለ ተኣዛዝነት ከምዚ ኣመሰለ ምእማን ኣብ ህይወት በረኸት እዩ ዘምፅእ ኣብ ህይወትና ብዙሕ ዓይነት ፍረ ክንፈሪ እዩ ዝገብረና ኣብ ዘዳግም ኣብ ብሉይ ኪዳን 28 ቃል ኣምላኽሲ እንታይ ዝብል ኣለና ኣምላኽ ነቶም ብመንገድታቱ ዝመላለሱሲ የኽብሮም እዩ የኽብሮም እዩ ክብርን እግዚአብሔር ይኹን እዚ በረኸት እዚ ስጋዊ ብልፅግና ጥራይ ኣይኮነን እዚ በረኸት እዚ ሰላም እዩ ይሕዋት ኣምላኽ ምእዛዝ ውሽጥኻ እዩ ዝዕርፍ ንእግዚአብሔር ምእዛዝ መንፈሳዊ ህይወትካ እዩ ዘዕቢ ንእግዚአብሔር ምእዛዝ መንፈሳዊ ፅልዋኻ ኣብ ኩሉ እዩ ዝመፅእ ንእግዚአብሔር ምእዛዝካ ልዕሊ ማንም ዕላማ ኣምላኽ ኣብ ህይወትካ ምፍፃም እዚ በረኸት እዚ ካብ እግዚአብሔር ንረኽቦ ንዕኡ ብምስዓብና ርእስና ምሃብና ንቓል ኣምላኽ ኣብ ህይወትና ብምእዛዝ ንዕኡ ብምስዓብ ንረኽቦ በረኸት እዩ እግዚአብሔር ይመስገን ስለዚ ትዝዓበየ ተኣዛዝነት ንዓይን ንዓኻትኩም ንሎሚ ምስ ኣምላኽ ጥቡቕ ርክብ ክህልወና ምስ እግዚአብሔር ጥቡቕ ዝምድና ክንምስርት እዩ ክብርን እግዚአብሔር ኣምላኽና ይኹን እዚ እቲ ዝዓበየ ሎሚ ንሕና ምስ እግዚአብሔር ርክብና ክኸውን ዝግባእ ክብርን እግዚአብሔር ኣምላኽና ይኹን ካልእ ኣብዚ ነስተውዕሎ ነገር ሓደ ነገር እንተደኣ ሃልዩ ድማ ብዛዕባ እዚ ናይ ምእዛዝ ህይወትና ናይ ክርስቶስ መስዓብ ኣገልግሎትና ምሉእ ፍጹም ዝኾነ ኣብነትና ኢየሱስ ክርስቶስ እዩ እግዚአብሔር ይመስገን ፊልጵ ምዕራፍ 2:8 እንታይ ዝብል ኣለና እዩ ርእሱ ክሳዕ ሞት ኣታሓተ ስለዚ ኢየሱስ ክርስቶስ ፍጹም ኣብነት ናይ ተኣዛዝነት ኣገልግሎት ኣብ ቅዱሳን እግዚአብሔር ይመስገን
ملو أبنتنا ملو مرأينا يعنتنا كتمتو كابزلو حد فتم زخنا أقل قال حد فتم زخنا تأزازي يسوس كريستوسي أمزح قدس رسوسي زبلنا كسع موت هاتحات كسع موت أمسكل قدا تأزز نموت انت لاي نموت أمسكل بمئزاز يزبلكم رأسه واردو يسوس نأبو ملؤ بملؤ أقل كيلو وكبرنا جزاء بيهرخون ملؤ بملؤ تجازي وكبرنا جزاء بيهرخون ملؤ بملؤ تعزيز وبقى نالبات لنا حسا تأزازنت نعم كراخ مرحك هاي خير يسوس كريستوس كنا يزون عبنتنا لأن لما كرازي مرح زبل كل عينة ما قديك حلف نقول أبزوني جزاء بيهر أبوه بزي ما ترافيه وتعزيزه سلازي فتصامينا يزد ما كريستوس سلستأزز نعي نعختكم من أبيوت لومي مدحان كويدنا كريستوس سلستأزز أبيوت كنسعبو زلونا زل على هو أبو كويننا جابه المسك كريستوس سلستأزز أمسكال بمنفس قدوس هبيلنا حيلي مريئنا كن إزازو دما رديونا جابه المسك إذا رأيت زي كابت أبو زي العالم مدحانينا يسوس كريستوس كابزو كبرو حد ملؤ تعزازنت نيجزي في ربو نحنا استقبلنا يو برخدي لومي هيوتنا مسكرنا يزي في تصاميزيا لومي هيوتنا واغانا يتأمسكال زتخفله أمين أبوي بمبال فقادو قديفو فقاد أبو إذا فتسأل يسوس كريستوس إذا أنا نسختكم نرغبو إذا أنا نسختكم لومي زلونا من النت السيو كبرني إكزابير يقول بمئزاسي هيوت داك واحد إكزابير هيوت ناي كله أمسك الشنكيرو نسو نسعى غيرنا انتاي سلز قبل سلز تأزز سلزي قدما بلا لكم بإزاز كاكوان النحسا نامكراخ مرحكا خلو خي ترفسي إجابيهير يسوس كريستوس أبزي أول إجابيهير أبو تعزيزو سلزي كندز نوحة كندز خبدا كبيد كنت كبيد مكرا كبيد سدات يحلف هالوي حجون كحلف يخيلي أبزي إجابيهير يسوس كريستوس كنت أمتو كسع مودعتها قال أملاح كن إزاز كأيدا لنا إجابيهير مسك نايزو تسيت زدما دبوزحات نبرخات كنكونينا نايزو تسيت زدما دبوزحات مقدم الحان كنكونينا نايزو تسيت زدما بزحات نزي هيوت زي ريوم ناوي እግዚአብሔር كملنسي ስለዚህ እግዚአብሔር ምግልጋል ንእግዚአብሔር ብንጥፈት ንእግዚአብሔር በእሙንነት በተአዛዝነት ምዕያይ ሰናይ እግዚአብሔር ከምዛ አመሰሉ ባሮት ይደልለው እግዚአብሔር ከምዛ አመሰሉ ሰባት ይበህጋሉ ሎም ያማከልና እግዚአብሔር ይመስገን ጎይታይ ክስዕበካ ይዝብሎ ጎይታይ ካምነካ ይዝብሎ ዝተኸፍለስ ኳንተ ተኸፍለስ አነ ዘዘካ ይዝብሎ እግዚአብሔር ከምኡ ክንከውን ይርዳና ሎም እግዚአብሔር ንዑኡ ክንእዘዞ ይጽዋዕና ሎሚ ንዑኡ كمل خلو يدلي እግዚአብሔር بيناي مداي هيوتنا لومي እግዚአብሔር ጽዋዕና ዘሎ بيناي مداي ኩነተ ህይወት እዩ ክንዘዞ ዝደሊ ዘሎ ድምጹ ክንሰምዕ ክልየና በዚ ትናይ ሐቅ አገልግሎት ኣብ ህይወትና ዝጅምር ትናይ ሐቅ አገልግሎት ኣብ ህይወትና ፈቃድና ርእስና ኩሉ ይሕልፍና بفقعدو بمخرو نسو مرجعنا خوينو كنبر مسدلنا بزي كي حقنيا አገልግሎት ኣብ ህይወትና ዝካል ስለዚህ ኩላትና ክንጽልይ ይግባና ይበዝና ከርሲ ትንጎብሮ ካብ ኤ ቱ ዘድ ዘሎ ህይወትና ኮፊልና ርኢና ፈትሽና ትክለግስ ዘለዎ
تخيل زلوا ندعلنا بمئزاز نكسي بخير كنقلقله بمئزاز دمصو بمسمع كنملالس فقادو زبلد ما طرايكا كنفصم كسي بخير ጸጋ ይብዛልና ንዕንት ልቦናና ድማ ይኽፈተልና ድምጽኻ ክንእዘዝ ፈቃደኛ ዝኾነ ልቢ ሃበና ኢልና ቅድሚ እግዚአብሔር ክንጽልይ ይግባና ወላ ኳት መንገድ ንጹር ኣብ ዘይኮነሉ እዋን ክንድኡ ዝኣክል ግዙፍ መከራ ኣብ ዝመጸሉ እዋን ክንኣምነካ ሓግዘና ምእማንና የዕብዮ ከም ኢልና ንጸልይ ይሕዋት بقالاتنا بتكبراتنا بوسانيتات كل زمن هيوتنا ومنا تاغلغلتي غبرنا يلنا نصلي እግዚአብሔር ይመስገን አገልግሎትና ይحواتي حق يزبلكم كافقن እምነትን ተአዛዝነትን ዝምንጭ አገልግሎትና ከደግሞ ካፍቅርን እምነትን ተአዛዝነትን ዝምንጭ ስለጸናሐና ጊዜ ክብር ሁሉ ለእግዚአብሔር أملاخنا يخو تنيلكم ون سلد سمعكمني بلبي إذا مسك እግዚአብሔር كم تقدم هزبالكو عبال استي مأتوية كم مسواتي مئزاز يحيش كم سبح دما مس عبيو زبليمو كم يخون لنا ويتياسو سيباركم بسم أبون ولدن منفسكم لسن حدا أملاخ أمين اللي يلو رجل حوي ما يتقبلني